ورتل القرآن ترتيلا والصلاة والسلام على أفصح رسله الذي أدى كما أمر ولم ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى وعلى آله وأصحابه وأئمة دينه فإنهم أدوا كما سمعوا فيا لهم من بشرى. أما بعد ذکر کرتی رہے زبان تیرا ذکر کرتی رہے زبان تیرا لب پہ ہر دم رہے بیا تیرا گرج تیرا نشا کوئی نہیں گرج تیرا نشا کوئی نہیں ہے مگر ہر جگہ نشا تیرا تیری قدرت سے کچھ نہیں باہر تیری قدرت سے کچھ نہیں باہر ہے مقا تیرا لا مقا تیرا رہنما تو ہی ہر سفر میں ہے رہنما تو ہی ہر سفر میں ہے منزل تیری کارواں تیرا میری معراج ہے فقط کس میں میری معراج ہے فقط کس میں ہو گئی میری آستہ تیرا تیری جانب سے خیر و شر کا وجود تیری جانب سے خیر و شر کا وجود ہر یقین تیرا ہر گناہ تیرا. مکرم سامعین لجنۃ القرآن والتجوید جامعہ اسلامیہ ریاض العلوم انواع کے 5ویں سالانہ مسابقے کی اس نشست میں یہاں موجود علماء کرام قراء اعظام مہمانان رسول رحمان اور عاشقین قرآن ہم سب کا دل کی گہرائیوں سے خیر مقدم کرتے ہیں اور دعا وہ ہے کہ اللہ تبارک و تعالی ہماری شرکت کو اپنے قرب اور دارین کی فوز و فلاح کا ذریعہ بنائے. معزز سامعین کرام صدیوں سے چلا آ رہا ہے اور حکم بھی ہے کہ جب بھی ایک دوسرے سے جڑ کر کوئی کارواں بنتا ہے کوئی جماعت تشکیل پاتی ہے کسی محفل کا انعقاد ہوتا ہے یا کوئی مجلس جمتی ہے ایسی محفل اور مجلس کے لیے ایسے رہبر و رہنما کی ضرورت پڑتی ہے جو متعدد خوبیوں کا حامل اور مختلف کمالات و اوصاف سے متصف ہو. لہذا اس میں کوئی دو رائے نہیں ہے کہ آج ہمارے بیچ مختلف خوبیوں کے حامل جامعہ ہانہ کے روح روا حضرت مولانا بنیامین صاحب استاد بھی دعوت برکاتہم صدارت کی حیثیت سے ہماری رہبری و رہنمائی فرمائیں گے. مکرم سامعین صوبہ مہاراشٹر کی عظیم دینی درسگاہ جامعہ اسلامیہ ارشاد العلوم عقل قوہ کے ماہر و مشرف قراء اعظام جو آج ہمارے درمیان حکم کی حیثیت سے تشریف فرما ہے. آج ہمارے درمیان حکم کے فرائض انجام دیں گے قاری جابر صاحب استاد جامعہ اسلامیہ ارشاد العلوم عقل قوہ. اسی طریقے سے ان کے معاون قاری محمد عمران صاحب استاد جامعہ اسلامیہ ارشاد العلوم عقل قوہ اور اسی طریقے سے حکم خالص کی حیثیت سے قاری محمد ساجد صاحب استاد جامعہ اسلامیہ ارشاد العلوم عقل قوہ. ہم حضرات سے گزارش کرتے ہیں کہ وہ اپنی نشست گاہ پر تشریف لے آئیں. سامعین معززین تم لوگ اللہ جل شانہ کی طرف رجوع اور اس کی یہاں تقرب اس چیز سے بڑھ کر کسی اور چیز سے حاصل نہیں کر سکتے جو خود حق سبحانہ سے لکھی ہے یعنی کلام پاک. قرآن مجید انسانوں کو اندھیروں سے نکال کر روشنی کی طرف لانے والی کتاب ہے. بھٹکے ہوئوں کو سیدھا راستہ دکھانے والی کتاب. قاری مدلت میں پڑے ہوئوں کو اور شرعیہ پر پہنچانے والی کتاب ہے اور اللہ سے بچھڑے ہوئوں
حکم حضرات کوئی نشست و مطالعہ نہیں ہے، لہذا جاری چاہے کسی کو بھٹکے ہوئے انسانوں کو اندھیروں سے نکال کر روشنی کی طرف لانے والی کتاب ہے اور بھٹکوں کو سیدھا راستہ دکھانے والی کتاب، قائد مذلت میں چھوڑوں کو اوج سریا پر پہنچانے والی کتاب ہے اور اللہ سے بچھڑے لوگوں کو اللہ سے ملانے والی کتاب ہے۔ قرآن مجید انسانیت کے لیے منشور حیات ہے اور انسانیت کے لیے دستور حیات ہے، انسانیت کے لیے ضابطۂ حیات ہے، بلکہ پوری انسانیت کے لیے آب حیات ہے۔ حق تعالی شانہ قاری کی آواز کی طرف اس شخص سے زیادہ کان لگاتے ہیں جو اپنی گانے والی بانی کا گانا سن رہا ہو۔ قرآن والوں، قرآن شریف سے تکیہ نہ لگاؤ اور اس کی تلاوت شب و روز ایسی کرو جیسا کہ اس کا حق ہے۔ کلام پاک کی اشاعت کرو اور اس کو اچھی آواز سے کرو، اس کے معانی میں تدبر کرو تاکہ تم فلاح کو پہنچو، اور اس کا بدلہ دنیا میں طلب نہ کرو کہ آخرت میں اس کے لیے بڑا اجر و بدلہ ہے۔ مکرم سامعین، آج ہم آج کے مسابقے کے پہلے مسائل محمد افریدی کا نام پیش کرتے ہیں کہ موضوع تشریف لائے بروایت حفظ عن عاصم تدبیرا تلاوت کلام پاک پیش فرمائیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ وَنَعْلَمُ مَا تُوَسْوِسُ بِهِ نَفْسُهُ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ إِذْ يَتَلَقَّى الْمُتَلَقِّيَانِ عَنِ الْيَمِينِ وَعَنِ الشِّمَالِ قَعِيدٌ مَا يَلْفِظُ مِنْ قَوْلٍ إِلَّا لَدَيْهِ رَقِيبٌ عَتِيدٌ وَجَاءَتْ سَكْرَةُ الْمَوْتِ بِالْحَقِّ ذَلِكَ مَا كُنْتَ مِنْهُ تَحِيدُ وَنُفِخَ فِي الصُّورِ ذَلِكَ يَوْمُ الْوَعِيدِ وَجَاءَتْ كُلُّ نَفْسٍ مَعَهَا سَائِقٌ وَشَهِيدٌ لَقَدْ كُنْتَ فِي غَفْلَةٍ مِّنْ هَذَا فَكَشَفْنَا عَنْكَ غِطَاءَكَ فَبَصَرُكَ الْيَوْمَ حَدِيدٌ وَقَالَ قَرِينُهُ هَذَا مَا لَدَيَّ عَتِيدٌ أَلْقِيَا فِي جَهَنَّمَ كُلَّ كَفَّارٍ عَنِيدٍ مَنَّاعٍ لِلْخَيْرِ مُعْتَدٍ مُرِيبٍ الَّذِي جَعَلَ مَعَ اللَّهِ إِلَهًا آخَرَ فَأَلْقِيَاهُ فِي الْعَذَابِ الشَّدِيدِ صدق اللہ العظیم۔ ماشاءاللہ۔ ہمارے مسابقے کے دوسرے مسائل محمد اویس تھانہ متعلم گڑھ حفظوں کو مدعو کر رہے ہیں۔ پرندوں کے لبوں پر تلاوت جاگ جاتی ہے، پرندوں کے لبوں پر تلاوت جاگ جاتی ہے، صبح ہوتے ہی شاخوں پر عبادت جاگ جاتی ہے، مقرر وقت کوئی نہیں اس کی نوازش کا، اسے جب بھی پکارو اس کی قدرت جاگ جاتی ہے۔ محمد اویس خان۔
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى. قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين. فلما أسلما وتله للجبين وناديناه أن يا إبراهيم قد صدقت الرؤيا إنا كذلك نجزي المحسنين. إن هذا لهو البلاء المبين. وفديناه بذبح عظيم. وتركنا عليه في الآخرين سلام على إبراهيم. كذلك نجزي المحسنين. إنه من عبادنا المؤمنين. إنه من عبادنا المؤمنين. وتركنا عليه في الآخرين
كذلك نجزي المحسنين إنه من عبادنا المؤمنين وبشرناه بإسحاق نبيا من الصالحين وباركنا عليه وعلى إسحاق ومن ذريتهما محسن وظالم لنفسه مبين وباركنا عليه وعلى إسحاق ومن ذريتهما محسن وظالم لنفسه مبين صدق الله العظيم. مکرم سامعین، قرآن مجید کلام الہی ہے اور کلام متکلم کی صفت ہوا کرتا ہے۔ قرآن پاک کی حفاظت کا ذمہ خود اللہ پاک نے لیا ہے۔ ابتدا سے آج تک اور آج سے قیامت تک بہت سے سخت حالات آئے اور آتے رہیں گے، مگر رب تعالیٰ نے اپنے خوش نصیب بندوں سے اس کی ہر طرح سے حفاظت کا کام لیا ہے۔ دور صحابہ سے لے کر آج تک کسی طبقے نے متن قرآن کی حفاظت کی، کسی نے معانی و مفاہیم کی حفاظت کی، کسی نے الفاظ قرآن کی حفاظت کی، کسی نے انداز قرآن کی حفاظت کی، تو کسی نے تلاوت قرآن کی حفاظت کی، کسی نے اشاعت قرآن کی، کسی نے احکام و اعمال قرآن کی حفاظت کی ہے۔ قرآن کریم کی تلاوت اور قرآن اس انداز میں ابتدا میں ہوئی انہی طریقوں سے امت کے لیے انہی طریقوں کو معیار بنایا گیا۔ پھر ایک خاص لفظ امت نے من جانب اللہ اس کے اوپر معمول رہا، جو اسی انداز کو بڑوں سے لے کر امت میں منتقل کرتا رہا۔ آج بھی الحمدللہ وہی معیار و انداز امت میں زندہ ہے، اور اس طبقے میں کچھ نام بالخصوص ستاروں کی طرح چمکتے ہیں۔ ایسے ستارے کی ضیاء سے مساہمین کی آمد و رفت کے درمیان ہم بےزیاب ہوتے رہیں گے۔ اس سے پہلے ہم اگلے مساہم محمد سہیل ڈوگر کا متعلم درجہ حفظ کو مدعو کر رہے ہیں، موصوف تشریف لائے، تقریراً تلاوت کلام پاک پیش فرمائیں۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين يتلون كتاب الله وأقاموا الصلاة وأنفقوا مما رزقناهم سرا
سرا وعلانية يرجون تجارة لن تبور ليوفيهم أجورهم ويزيدهم من فضله إنه غفور شكور والذي أوحينا إليك من الكتاب هو الحق مصدقا لما بين يديه إن الله بعباده لخبير بصير ثم أورثنا الكتاب الذين اصطفينا من عبادنا فمنهم ظالم لنفسه ومنهم مقتصد ومنهم سابق بالخيرات بإذن الله ذلك هو الفضل الكبير جنات عدن يدخلونها يحلون فيها من أساور من ذهب ولؤلؤا ولباسهم فيها حرير وقالوا الحمد لله الذي أذهب عنا الحزن إن ربنا لغفور شكور الذي أحلنا دار المقامة من فضله لا يمسنا فيها نصب ولا يمسنا فيها لغوب صدق الله العظيم माशाअल्लाह मुअज़्ज़ज़ सामीन मोहम्मद अबूजर दरबार के वालिद मोहतरम की तरफ से हर मुसाहिब को एक रोमान जो मुसाहिबीन से रिसर्च किए हुए हैं और इसी तरीके से शोबे तजवीद के तीनों असातिज़े तजवीद को भी एक रोमान ये हदिये में मौसूल हुए हैं। हम हज़रात की तवज्जो चाहेंगे कि मुसाहिब नंबर 4 में मोहम्मद समीर करेगा। इस तालिब इल्म का नाम मोहम्मद समीर करेगा। आज के मुसाफिर के चौथे मुसाहिब और खरे तरतीब के दूसरे मुसाहिब मोहम्मद समीर करेगा। मुतालिम दर्जे अरबी दुआओं को दावत इस्लाम देते हैं। दुनिया की किताबों में कुरान चमकता है। दुनिया की किताबों में कुरान चमकता है। कुरान में अल्लाह का फरमान चमकता है। इबादत बना ले जो तिलावत कुरान की, इबादत बना ले जो तिलावत कुरान की, अल्लाह की नजरों में वह इंसान चमकता है। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن شجرة الزقوم طعام الأثيم كالمهل يغلي في البطون كغلي الحميم
فخذوه فاعتلوه إلى سواء الجحيم ثم صبوا فوق رأسه من عذاب الحميم ذق إنك أنت العزيز الكريم إن هذا ما كنتم به تمترون إن المتقين في مقام أمين في جنات وعيون إن المتقين في مقام أمين في جنات وعيون يلبسون من سندس وإستبرق متقابلين كذلك وزوجناهم بحور عين كذلك وزوجناهم بحور عين يدعون فيها بكل فاكهة آمنين لا يذوقون فيها الموت إلا الموتة الأولى ووقاهم عذاب الجحيم فضلا من ربك ذلك هو الفوز العظيم ذلك هو الفوز العظيم فإنما يسرناه بلسانك لعلهم يتذكرون فارتقب
صدق الله العظيم. बाहर से आए हुए मेहमानान किराम से हम दरख्वास्त करते हैं कि वो आगे की जानिब तशरीफ ले आए। अगले मुसाइब मोहम्मद सलमान भारत मुतालिम दर्जे बिचारों मौसूद तशरीफ लाए और रिवायत हफ्स अन हासिम तदीरत तिलावत फरमाएं। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فما للذين كفروا قبلك مهطعين عن اليمين وعن الشمال عزين أيطمع كل امرئ منهم أن يدخل جنة نعيم كلا إنا خلقناهم مما يعلمون. فلا أقسم برب المشارق والمغارب إنا لقادرون على أن نبدل خيرا منهم وما نحن بمسبوقين. فذرهم يخوضوا ويلعبوا حتى يلاقوا يومهم الذي يوعدون يوم يخرجون من الأجداث سراعا كأنهم إلى نصب يوفضون خاشعة أبصارهم ترهقهم ذلة ذلك اليوم الذي كانوا يوعدون. صدق الله العظيم. मुकर्रम सामीन, हमने वादा किया था एक ऐसे सितारे की जिंदगी की हम और गर्दानी करेंगे जो हमारे लिए मशाल-ए-राह साबित हो। जुनूबी मिस्र के इलाका रोमांतीस में एक पसमानदा और दूर उफ्तादा गांव अरमानत है। अब्दुल समद जो मिस्र के मारूफ इदारा अल-अज़हर से फारिग है के बेटे मोहम्मद अब्दुल समद के यहाँ 1927 ईस्वी में इसी गांव में बेटा पैदा हुआ। नाम अब्दुल वासिद रखा गया। दादा जान अब्दुल समद हिफ्ज़ कुरान में बहुत शौक रखते थे। अजीज तलबा, बात चल रही थी कि अब्दुल समद जो मिस्र के मारूफ इदारा अल-अज़हर से फारिग है कि बेटे मोहम्मद अब्दुल समद के यहाँ 1927 ईस्वी में इसी गांव में बेटा पैदा हुआ। नाम अब्दुल वासिद रखा गया। दादा जान अब्दुल समद हिफ्ज़ कुरान में बहुत शौक रखते थे। कबीले कुर्द से ताल्लुक था। अब्दुल वासिद की वालिदा का ताल्लुक मिस्र ही से था। मुकर्रम सामीन, हम शेख अब्दुल वासिद रहमहुल्लाह के सफ़ात हयात पर मज़ीद रोशनी डालने से पहले हम अगले मुसाहिब मोहम्मद ज़ुबैर नानेगांव को समाप्त फरमाते हैं। मुतालिम अरबी दुआ मौसूद तशरीफ लाए और तिलावत कलाम पाक पेश फरमाएं। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون قل أرأيتم ما أنزل الله لكم من رزق فجعلتم منه حراما وحلالا قل الله أذن لكم أم على الله تفترون وما ظن الذين يفترون على الله الكذب يوم القيامة إن الله لذو فضل على الناس ولكن أكثرهم لا يشكرون وما تكون في شأن وما تتلو منه من قرآن ولا تعملون من عمل إلا كنا عليكم شهودا إذ تفيضون فيه وما يعزب عن ربك من مثقال ذرة في الأرض ولا
ولا أصغر من ذلك ولا أكبر إلا في كتاب مبين. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله ذلك هو الفوز العظيم. ولا يحزنك قولهم إن العزة لله جميعا هو السميع العليم. ألا إن لله من في السماوات ومن في الأرض وما يتبع الذين يدعون من دون الله شركاء إن يتبعون إلا الظن وإن هم إلا يخرصون. والذي جعل لكم الليل لتسكنوا فيه والنهار مبصرا إن في ذلك لآيات لقوم يسمعون. صدق الله العظيم. माशाअल्लाह। जामे आज़ा के उस्ताद हदीस व फिक़ह हज़रत मौलाना असरार हक साहब की जानिब से तमाम शुरकाए मसाइमीन के लिए 200 रुपये मौसूल हुए हैं। जज़ाकुमुल्लाह अहसन जज़ा। इसी तरीके से सदर उमरा क़ारी अब्दुल हफीज़ साहब की वालिदा माजिरा की जानिब से तमाम
बाकी मुसाहिमीन को एक एक मौजा जो ज़िम्मेदार किए हुए हैं। इसी तरीके से कारी साहब की जानिब से हर मुसाहिम को एक एक इत्र की बोतल, दो इत्र की बोतल और अव्वल दो सोम नंबरात से आने वाले तलबा को एक टीम की इत्र का बॉक्स। और इसी तरीके से जामिया आज़ाद के रोहे रवा आज के हमारे महफिल के सदर मोहतरम हज़रत मौलाना बिन्यामीन साहब को और इसी तरीके से सदर शोबे तहफ़्ज़ुल कुरान कारी मोहम्मद हनीफ साहब को भी इत्र का एक बॉक्स। अगले मुसाहिब मोहम्मद जाहिद मोड़ा मुतालिम अरबिदुअम तहावत तिलावत दे रहे मौजूद तशरीफ लाए और तिलावत कलाम पाक पेश करना। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا إنا سنلقي عليك قولا ثقيلا إن ناشئة الليل هي أشد وطئا وأقوم قيلا إن لك في النهار سبحا طويلا واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا رب المشرق والمغرب لا إله إلا هو فاتخذه وكيلا واصبر على ما يقولون واهجرهم هجرا جميلا وذرني والمكذبين أولي النعمة ومهلهم قليلا إن لدينا أنكالا وجحيما وطعاما ذا غصة وعذابا أليما يوم ترجف الأرض والجبال وكانت الجبال كثيبا مهيلا إنا أرسلنا إليكم رسولا شاهدا عليكم كما أرسلنا إلى فرعون رسولا فعصى فرعون الرسول فأخذناه أخذا وبيلا فكيف تتقون إن كفرتم تتقون إن كفرتم يوما يجعل الولدان شيبا السماء منفطر به كان وعده مفعولا إن هذه تذكرة فمن شاء اتخذ إلى ربه سبيلا صدق الله العظيم माशाअल्लाह। आज के मुसाफिर के तमाम मुसाहिबीन को कारी मोहम्मद हनीफ साहब की जानिब से 500 रुपये मौसूल है बजज़ाहुमुल्लाह वासा जज़ा। और इसी तरीके से कारी फैसल साहब की जानिब से 500 रुपये मुश्तरका तौर पर मौसूल है बजज़ाहुमुल्लाह वासा
और कुरान पढ़ने का बहुत शौक था। जब थोड़ा बड़ा हुआ तो सिर्फ यही शौक था। खुद बताते हैं कि अल्लाह की तौफीक से इस पाक कलाम को एक बेहतरीन आवाज़ में पढ़ना चाहता था। लिहाजा अपने गाँव अमानत में ही 10 साल की उम्र में मैंने कुरान पाक अच्छी तरह से मुकम्मल कर लिया। ये आपके अंदर सिर्फ वो शौक ही नहीं बल्कि एक सच्ची तलब थी। अल्लाह रब्बुल इज्जत हमें भी शेख की तरह कुरान पाक से मोहब्बत नसीब फरमाए। अब हमारे मुसाबके के अगले मुसाहिब मोहम्मद मुसम्मिल नाज़िर मुतालिब दर्ज अरबी शुशुम तशरीफ लाए और रिवायत इमाम अली अल-किसाई मिन किताब शाफिया तफसीरत तिलावत फरमाए। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين ولا تستوي الحسنة ولا السيئة ادفع بالتي هي أحسن فإذا الذي
بينك وبينه عداوة كأنه ولي حميم وما يلقيها إلا الذين ظلموا وما يلقيها إلا ذو حظ عظيم وإما ينزغنك من الشيطان نزغ فاستعذ بالله إنه هو السميع العليم ومن آياته الليل والنهار والشمس والقمر لا تسجدوا للشمس ولا للقمر واسجدوا لله واسجدوا لله الذي خلقهن إن كنتم إياه تعبدون ما شاء الله اللهم اجعلنا من الساجدين. فإن استكبروا فالذين عند ربك يسبحون له بالليل والنهار وهم لا يسأمون صدق الله العظيم.